سلام تعنا هبلنا تخطاتلتي أقسماويان مراخة بحفاش AMN نزي ساعات تسنادو زيناتات إنه فلما أندغندي ندبتاتينا تقليم أشندا نفتح قدات دقا نستيو تقراي زتقلب قوس بمحبراوي مراخبتات تجميرو بكونات زملس لو علاوي قزات هلانيلو بيت مخر سلام لوطن بتنتانا كندس سوينا منغستي إثيوبيا حقاون فتحاون حتوطات تقراي بغلطف كملس سالساويانة تقراي تقويعو عموت بوليتيكا وكايدا تقراي دقنا بدرونات كنتو متكموتو فريدو مليلوم نبرت كتما مهجو نايزيوم من كالو تنزرزر كسعبيو سناي مكتتال تقليم أشندا نفتح قدات دقا نستيو تقراي زتقلب قوس بمحبراوي مراخبتات تجميرو أب تقراي بفلاي كاب كلتشحن 13 متمرت ننزه أب لعلى دقا نستيو تقراي زورد قفعن بدلن بغالات كتقلتو كبيديو أب لعلي عديتاتن دقا نستيون بلفنتاوين حيلتات زبت حقفع كي أكل ناتي بزبلو وغنن نخبيتنا لبونات ساتحن تقتيلن نزخلو دما فتح سينن أب قدناتاتن مراخب حفاشن دمتن الناس معير كبع بعلى شندا دقا نستيو حسابن بناتا زقلتالون ناتانتن زرقاقتالون علتيو يخون مبر أبدرو بعلى شندا بزسكحك حفتامه هيوتان زسانتن استزود هفتو زسانتو فتحي داقم كرة محبر دقا نستيو تقارو سمين أمريكا تقويعن نز تختيلو أملا تقراي تقليم أشندا بزبل رأسي فتح قدات دقا نستيو بمحبراوي مراخبتات قوس فتح قاتيلو فتح نزسانت زودو هفتون بيت سبان أبلع لعاب زسكحك حجكان زتملو نزتفتم قتلت قبو قطعات نكوهابهم تسوعو قوسات محبراوي ميديا أنها تبرختو مخانو متفليتو منغستي إثيوبيا حقاون فتحاون حتوطات تقراي بغلطف كملس سالساويانة تقراي تقويعو دحنة تقراي بهراوي قباين تققر منغستن بمتاش تراي كام زرقاقت زقالة تودب نابزن مسقار زحقزو مملاس حقاون فتحاون حتوطات هزب تقراي قدامنت كوهابو سالساويانة تقراي اتحساسيبو 4 حسا كلتشن 10 مونتنا متمرت أبرايا اللامطان كبابيان حدوش وتادراوي من كسغاسة تفتيرو أبزل أوان بوليتيكاوي ودبات زهبو زلو مغلطታት ልዑል ትኹረት ተስሒቡ ኣሎ ፖለቲካዊ ውድብ ሳልሳውያን ትግራይ ሳወት ነዘስዒቡ ብዛዕባ ዘሎ ሓፈሻዊ ኩነታት ትግራይ መግለጺ ሂቡ ኣብ ሸረሪና ይኹን ኣብ ኣላማጣ ግዳይ ድሮንን ዓረርን ኮይኖም ዘለው ደቅና እዮም ዝዓንው ዘለው ትካላትና እዮም ድሕሪ ምባል እዚ ድማ ነቲ ብዝተፈላለዩ ሓይልታት ዝካየድ ዘሎ ኩናት ህዝቢ ትግራይ ብኣካልን ብንብረትን ይኸፍሎ ዘሎ ከቢድ ዋጋ እዩ ክብል ገሊጽዎ أصعبو دما كونات بهتوز دو كبل تاويعو برات زتسكمو حالتات برات مفتح كم زي متصب مردع كابز تكبارم كقطبو نتوع دمايلو بتوساخي دحنة تقراي زحلو بهراوي قباية بمكيات تراي كم زفتح سالساويانة تقراي كم زامن قاليزو كلهم حالتات تقراي كابز حتى تمالتا ماهيروم نبهراوي قباية نسققر منغستن كتوعو حاتيتو أبا موداتا منغستي إثيوبيا حقاون فتحاون حتوطات هزب تقراي بغلطف كملسا لو كبل سالساويانة تقراي اتحساسيبو عموت بوليتيكاوي كايدا تقراي دقنا بدرونات كنتو كموتو فريدو ومليلوم نبرت كتما مهيجو ناي نفرت وقن دروناتن من كسغاسات أب سمايات تقراي هزبي أب كبير فرحن شاغلوتن أوجغوو أب زلل أوان دقنا بدرونات زلاتي أقول موتي موتلو كبلو نبرت كتما مهيجو حبيروم أب رايا اللاماطا بزتفتمو مدقعتታት درون أب لعلع طغات سراويت حوحات كبير عنوت كم زورده زقلتوتهم ፍልፍላት كم قدم يكونان زبل عموت بوليتيكا وكايدا تقراي نقفهم أب زحلفة معلتات بفلاي دما أبوشت ورحن حاسة كلتشن 10 مونتنا متمرت أب سمايات تقراي ترقاقامي من قصغاسات نفرت وقن درونات مكيادو سقات هزبك وسخ كم زقبرو كاب كتما مايجو ፍልፍላት رديهم ازوم من قصغاسات نفرت وقن دروناتن نحاس 4 كلتشن 18 متمرت أبرايا اللاماطا أبلع لعطوقات سراويت حوحات قلع مدقعت كم زتفتمه بمقلات اتي من قصغاس نفرت وق بقبري أبلع لدق هزبي قرات مبزحو أبريهم بتمساسالون قنبت 29 كلتشن 18 متمرت أب قمهالو زتبهال فوليبوتا كباب شرارو أب لعلي عطوقات سراويت حوحات كبير مدقعت تفتيمو كم زنبره زذكاريو بتمساسال دما
ጥሪ 23 2018 ዓ.ም ኣብ ከተማ አንትጮ ሸቐጣ ጽዒነን ይጓዓዛ ኣብ ዝነበራ ተሽከርከርቲ ናይ ድሮን መጥቃዕቲ መፈጻሞ ብዝተፈላለዩ ኣካላት ተሓቢሩ ጸኒሑ እዩ። ካብቲ ንመሰረታዊ ድሕነት ህዝቢ ዝምልከት ጉዳይ ብምብጋስ ብወገን እቲ ኣብ ትግራይ ስልጣን ብሓይሊ ሒዙ ዘሎ ስርዓት ኣብ ጉባኤታቱ ሎሚ ከም ቀደመ ይኮናን ኩሉ ዓይነት ዘመናዊ ቴክኖሎጂ ተዓጢቕና ኢና ብዝብል መግለጽታት መንእሰይ ብምሕፋስን ብምግፋፍን ናብ ዓውደ ውግእ ይወስዶም ምህላው ነበርቲ ይገልጹ። ደቅና እንድሕር በብመዓልቱ ብድሮን ዝሃልቁ ሃልዮም ኣበይዳ ኣሎ እቲ ቴክኖሎጂ ብምባል ሕቶታት ክለዓሉ ገይርዎም ኣሎ። እዚ ብተወሳኺ ደቁ ኣብ ማእከላት መሰልጠንን ኣብ ዝተፈላለዩ ወታደራዊ መደብርን እናሃለው ብድሮናትን መጥቃዕትታትን ይሞቱን ይጉድኡን ስለ ዘለው እቲ ብሓይሊ ስልጣን ሒዙ ዘሎ ኣካል ነቲ ዝኸዶ ዘሎ ዕሙት ፖለቲካዊ ኣካይዳ ጠጠው ከብሎን ደቆም ካብ ናይ ድሮናት ኣጉልሞት ከድሕኑን ሓቲቶም ኣብ መላእ ትግራይ ዝረአ ዘሎ ናይ ድሮንን ነፈርቲ ወገን ምንቅስቓሳት ብሓፈሻ ኣብ ልዕሊ ድሕንነት ሰላማዊ ህዝቢ ዓብይ ጽልዋ እናፈጠረ ምዃኑ ዝገለጹ ነበርቲ ከተማ ማይጨው ሕዚ እውን ሕርያ ህዝቢ ሰላም ጥራይ ምዃኑን ድምፂ ድሮን ክሰምዑ ኣይንደልን ኢሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ህዝቢ ሕዚ እውን ደቅኻ ኣይሞትን ኣብ ጽቡቕ ኢና ዘለና ክብሉ ሞት ደቂ ድኻ ሓቢኦም ንስልጣን ጥራሕ ይሰርሑ ከም ዘለው ዘጉልህ ሚስጥር ብኣመሓዳሪ ዞባ ደቡብ ትግራይ ኣይተ ዝናቡ ገብረመድህን ይግለጽ። ካብ ጥሪ መወዳእታ ካብ ጥሪ 23 ጀምሮ ክሳብ ሰነ ፍርቂ ልዕሊ 12 ግዜ ወረራታት ኣካይዱ 12 ግዜ ማለት እዩ ብእግረኛ ተሓገዘ በ4 ግንባራት ማለት እዩ ብማቻረ ብቢሶበር ብምረዋ ራያ አላማጣ ከምኡ ድማ ብዲንቃ ዛታ በዚኦም በ4ኦም መስመራት ብእግረኛ ተሓገዘ ወረራት ብምፍጻም ፈትን እዩ ብልጽግና ማለት እዩ ኣብ ልዕሉ ናድሮን መጥቃዕታት ኣካይዱ 2-3 ግዜ ብመዳፍዕ ተሓገዘ ውግኣት ኣካይዱ እዩ ግን ከም ተቀድም ዘልኩዎ ግን ሰቁል ህዝብና ብስና እምሮም ከይንጎድኦ ክበሃል ግን ከምዚኦም ደወላ ዓይነት ተግባራት ላፈጸመ ስርዓት ብልጽግና ከምዚ ገውሪ ስርዓት ብልጽግና ተባህሉ ብዜና ከይተረፈካስ ኣይሓለፈይ ማለት እዩ እዚ ተግባር ዝድፈልጦ ዝናይና ህዝብ ድለዩ ዘዋደው ድለዩ ኣብ ዞባ ምብራቅ ትግራይ ከቢድ ድርቂ ኣጋጢሙ ተባሂሉ ብመሰረት ካብ ግሎ መኸዳን ወረዳ ኢሮብን ዝበጽሕና ሓበሬታ ኣብ ዞባ ምብራቅ ትግራይ ከቢድ ድርቂ ከም ዘጋጠመ ተገሊጹ። ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ከቢድ ድርቂ ብሰንኪ ሳዕቤን ለውጢ ኩነታት ኣየር ኤልኒኖ ዝተፈጠረ ምዃኑ ዝሓበሩ ነበርቲ ክሳብ 4 ነሓሰ 2018 ዓ.ም ኣብቲ ከባቢ ጥብ ዝበለት ዝናብ ከም ዘይረኸቡ ሓረስቶት ገሊጾም። ኣብ ግሎ መኸዳ ከባቢ ሰበያ መሬት ዛጊድ ደሪቑ ንሕርሻ ዝኸውን ዝናብ ማይ ከም ዘይረኸቡ ገሊጾም። ነበርቲ ከም ዝበልዎ ኣብ ታሪኽ እቲ ከባቢ ተራእዩ ዘይፈልጥ ከቢድ ድርቂ ከም ዘጋጠሞም ኣረዲኦም። ንጥሪትናን ዓርስናን ዋና ቀለብ ዝነበረ በለስ ደሪቑ ህይወት ማሕበረሰብን እንስሳን እቲ ከባቢ እውን ኣብ ሓደጋ ወዲቑ ይርከብ ኢሎም እቶም ሓረስቶት ከም ዝገለጽዎ እንስሳታት ብሰንኪ ከቢድ ጥሜት ዓይኒ ዕዳጋ ዓይኒ ስጋ ኮይነን ኣብ ኢድና ይረግፋ ኣለዋ ክብሉ ሓቢሮም እዚ ድማ ኣብቲ ከባቢ ንዘሎ ማሕበራዊ ሰብኣዊ ኩነታት ናብ ዝኸፍአ ብርኪ ከም ዘውረዶ ገሊጾም ብተመሳሳሊ ካብ ወረዳ ኢሮብ ጣብያ ኣራዕ ዝወፅእ ሓበሬታ ከም ዝሕብሮ ኣብ እንስሳን ሰብን ከቢድ ጥሜት ምግጣሙ ተሓቢሩ እቲ ብሃፍቲ ጥሪት ዝፍለጥ ከባቢ ኣብዚ እዋን እዚ ዝዘንብ ማይ ክራማት ብዘይምህላው ጥሪቶም ብጥሜት ይውዳእ ምህላውን ገሊጾም ስለዚ ድማ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ተጋሩን መንግስትን መንግስታዊ ዘይኮኑ ትካላትን ነቲ ብጥሜት ዝሳቀ ዘሎ ህዝብን እንስሳን ህጹጽ ረድኤት ክህቡ ጻውዒት ኣቕሪቦም ኣብ መወዳእታ ብዝርዝርና ብንሪኦ ዛዕባ ክነስክረኩም ብኩናት ዝምለስ ሉዓላዊ ግዛት የለን ኢሉ ቤት ምክሪ ሰላምን ለውጥን ጉጅለ ሕወሓት ዝኣገዶ ኩናት ናይ ህዝቢ ትግራይ ኮነን ዝብል ርእሲ ዝተዋህቦ ጉባኤ ቤት ምክሪ ሰላምን ለውጥን ህዝቢ ትግራይ ኣብ ክንዲ ሰላም ልምዓትን ሩፍታን ናይ ኩናት ታሪክ ክህልዎ ጥራሕ እዩ ገይሩ እታ ኣብ ትግራይ ዘሎ ስርዓት ይብሉ ኣባላት እቲ ቤት ምክሪ ነቲ ውፅኢት ንምርኣይ ህዝቢ ትግራይ ምርኣይ እዩ ነቲ ውፅኢት ንምግምጋም ኣብ ኩሎም ምዕባለታት ህዝቢ ትግራይ ምርኣይ እዩ ትግራዋይቲ ክሳብ ሕዚ ትግራዋይ ክሳብ ሕጂ ብዛዕባ ዕብየትን ብዛዕባ ምዕባለን ዘይኮነስ ጽባሕ ሎሚ ምሸት ለይቲ ቀትሪን ብዛዕባ ናይ ኩናት ጽላሎትን ብዛዕባ ናይ ኩናት
حلمنا حلم زحدر حبرة سوينا فتيرنا زلنا زوي كم حبرة سب فتير وزلو تراما ويد ما سمبرات وي بسلا كاب اوان او اوان كافت حدا خوينات نافت حدا خوينات عدمنا اكو 17 عمت كوينات تحليفنا نيشتي انت عرفنا دما او ايتيو ايرترا زنوره كوينات ريوخم ما يخم قصيل ناي زحلفه 2 عمت 3 عمت زحلفه كوينات وريوخم ما يخم ኣብ ትግራይ ኣብዚ እዋን ክካየድ ዝሕሰብ ዘሎ ኩናትን ብዙሓት ዝህልቕን ሉዓላዊ ግዛት ትግራይ ምምላስ እንተኮይኑ ዕላምኡ ንምንታይ ተጋሩ ኣብ ሱዳን ይሞቱ ኣለው ዝብል ሕቶ ክምለስ ከም ዘለዎ ብምልዓል እቲ ኩናት ንስልጣን እምበር ንሉዓላዊ ግዛት ትግራይ ከም ዘይኮነ ኣባላት ቤት ምክሪ ሰላምን ለውጥን ይገልጹ ኩላትና ንሰምዖ ዝነበርና ዕላማ ናይ ትውግእ ንሉዓላዊነት ትግራይ እዩ ዝብል ኣጀንዳ تلعيل نيرو بزخانة لا علاوة نتوون بخوينات أي ملسن بمن مخنيات ناو خوينات عتينا بخوينات زملس مريت زي كونس بخوينات تخيد مريت يزهلون نحجي توسخي كالوت فعتاتنا خنطفت لا علاوة مريت كملس اللوت خكليو كمول لا سولز قبعدن بسلاماو منقد بسلام انطرايو كابزي وصا زلو كالي خات وسخ كالي تفعتي خات وسخ كالاي امال اولغنيت انت خوينو نحنا اب كسلام مريت لنا دي تግራይ لا ديا اب دبازين تግራይ لا ديا اب دبازين كيد زواغا اب كمر كيد زواغا اب كسلا كيد زواغا حيلي تግራይ ወላድያ ተዕላማ خالي እዩ ኣብ ትግራይ ዘሎ ጉጅላዊ መሪሕነት መዋጊ ኣጀንዱ ካብ ምኽባር ሉዓላውነት ናብ ኣዲስ ኣበባ 4 ኪሎ ኣቲኻ ስልጣን መቆጻጸር ቀይረሎ ቀደምውን እቲ ጉጅለ ዝኽተሎ ዘሎ ኩናት ንስልጣን እምበር ንሉዓላውነት ትግራይ ኣይነበረን ክብሉ እቶም ኣባላት ቤት ምክሪ ተሰሚዖም ዳግም ኩናት ተወሊዑ ዝኸፈአ ጸገም ዝኸፈአ ሓደጋ كفتر سلا زخيل وزينا يهزب تقرأي خوينات عيكونن هم تزفلت مجمريا كبابي مجمريا نا بروباغندا صرحهم معرف تقرأي كن ملسينا سلمتي كن ملسينا لول نا بروباغندا جميرم نيرم حزي تو مدلوات تخونتات نات ناقر مسخدقن 4 كيلو كنا عطينا سلطان تزي حزنا دحنነት يبلنا بسرون النقنصل يبلنا المرسو دارغال نملسو مريت ون يلن دبلي كاب أخسماوያን መራኸበ ሓፋሽ ናይዚ ሰዓት ዜናታት ክትከታተሉ ጸኒሕኩም ንምክትታልኩም ነመስገን መዝተረፉ መደባትና ሰናይ ጊዜ